به برنامه خبری رادیو زودی خوش آمدید. من شعله گلخوجه از دفتر مرکزی شما را همراهی میکنم. در برنامه امروز 22 نوامبر این موضوع را داریم. مهاجران توجیک حتی پول پاتنت را سپاریدن نمیتوانند. رئیس مجلس نمایندگان شکوه دارد که مهاجران توجیک همچون فیشنگ فشار به تاجیکستان استفاده میشوند. توجیکان تا شکوده نرسیدند. نزدیکان یکی از میانروهای زندانی میگوید او تا آخر باور داشت که کردجیان با کار در چیخ تامین میشوند. انا خطای دختر من همین بود که باور کرد. هر روز 34 زن توجیک به شوهر میماند. دخالتی از میور زیادی خویشاوندان شماره اویله های ویران شده را در تاجیکستان زیاد کرده است. تو با کی بازی داری؟ تو یک مرغی گفتم گپای وای کردو. منو کودکم را پایلوچ زده از در بیرون کرد. رئیس مجلس نمایندگان تاجیکستان امروز ضمن اجلاس پارلمانی از وضع مهاجران توجیک در روسیه اظهار نگرانی کرد. شکرجان ظهوروف گفت روسیه در نسبت مهاجران از مناسبت دوخوره کار برده از آنها همچون فیشنگ استفاده می شود. 500-600-700 هزار آدم در حالت ناگوار زندگی میکنند، کار میکنند، یک پول پاتنت داده نمیتوانند. ما 10 سال باز از قفای روسیه دویده ایستادیم که این شرطنامه را من این شرطنامه 3-4 شرطنامه اساسی رو امضا نمیکنم. امضا نکرده ایستادن. راهبران دولت و خوردن مصلحت کردن، پارلمنت ها و خوردن مصلحت کردن. چند بار ما این مسئله ها رو گذاشتیم. شما رفتید، چند بار وزیر رفت، شما رفتید و خوردید. خوب. همین مهاجران مهنتی ما هم همچون یک فیشنگ در دیگر دولت ها استفاده شده ایستادند. طبق معلومات رئیس بانک ملی تاجیکستان امسال مهاجران به وطن نزدیک 2.5 میلیارد دلار فرستادند که نسبت به سال گذشته بیشتر بوده است. وضع مهاجران تاجیکستان در روسیه در جریان جلسه پارلمان که بودجه پیشنهادی حکومت را برای سال آینده تصویب کرد بررسی شد. تفصیلات را از وبسایت ما بخوانید. یکی از دادگاه‌های دوشنبه دو مسئول شرکتی را به زندان حکم نمود که به 10 نفر وعده کار در جمهوری چک را کردند. اما کردجیان ناامید ماندند و حالا میانروها چند سالشان را در زندان میگذرانند. نزدیکان محکوم شده ها به بیگناهی آنها پایفشاری دارند و بازبینی حکم را طلب کردند. بعضی از افراد فریب خورده میگویند هدف آنها از شکایت بازپس گرفتن پول‌های به شرکت دادهشان بود، چیزی که به آن سخت نیاز دارند. سرانگیز نوروز موضوع را ادامه می‌دهد. دادگاه ناحیه اسماعیلی سامانی شهر دوشنبه طاووس خوشقدموف و بختیار اربابوف دو مسئول شرکت گردونه را با گناه فریب 10 نفر و از خود کردن حدود 90,000 دلاری آنها 8 سال زندانی کرده است. حال حاضر دو نماینده دیگر شرکت گردونه که یکی از شهروند جمهوری چک است در جستجوی بین المللی قرار دارند. به قول مقامات مسئولان گردونه وعده کرده بودند که کارجویان را در شرکت ماشین براری شکوده جمهوری چک 2 سال با جای کار تامین میکنند، ولی بعد از گرفتن حق خدمت و خرج سفر نه تنها با جای کار تامین نکردند بلکه پولشان را هم برنگرداندند. معاش 260 یورو رفتم. معاش 260 یورو جای خوردن به پول گفتند. افرادی که به مثل ظاهرشاه یونوسوف خود را جبر دیده می شمارند بیش از 200 نفر بودند، اما وکیل مدافع مسئولان شرکت گردونه گفت در پرونده شکایت 34 نفر ثبت شده است. طاووس خوشقدموف مادر 4 فرزند نابالغ بوده است. کودکان او را به پیوندانش دادند. گلخیزا اشوربکوف مادر طاووس خوشقدموف گفت با وجود آنکه دخترش خود را گناهکار نمیداند تلاش کرده است 30% مبلغ ساکنان را برگرداند. وقتی است که آدمان کار نمییابند، وقتی کم سرمصاحب کار کرد و باید روبرش گوش میکرد هم خیلی می در بین آنها شوهرش که گودکای پرتافت گور اخترفت رستم طاهر نام دارد 2 ماه پیش گور اخترفت و وقتی که دختر من قپیدن همه گم شدگی حالی اون که در جستجو هن این آدمو در 10 ماه گذشت نه مفتش نه سلید وطن نه پرکرور در غمی اون نبودن که این آدمایی که در جستجو هستن آیا ما پرورده سودی رو محکم کرده میتونیم نسبت به 2 کس که دیرکتورش هم رابرش هم دختر من هست.
شرکت گردونه به گفته وکیل مدافع مسئولین آن با اجازتنامه اداره مهاجرت تاجیکستان کار میکرده است و این هم باوری کارجویان را برای دریافت کار در چخیا بیشتر کرده است. جلب 10 نفر برای کار در چخیا در حالی است که به تاکید افراد آگاه پیدا کردن جای کار قانونی در جمهوری چخ جریانی ساده و آسان نیست. جامعه شناسان میگویند بیکاری از حد زیاد در کشور و معاش کم در کارخانه‌های داخلی ساکنان را به کار و معاش مناسب در خارج امیدوار کرده است و وسوسه کار در اروپا یا کشورهای دیگری پیشرفته بعضا آنها را به دام می‌افتاند. بیکاری یکی از مشکل‌های اساسی مردم تاجیکستان است. بینندگان عزیز، اگر شما شاهد حادثه شدید، منظره جالبی رو دیدید و یا خبری مهم شنیدید، از روی آسان و به خطر با رقم تلگرام و واتساپ ما 420 724 05 66 81 و یا 420 724 05 39 59 فرستید. پیشنهاد عکس و نوارهای جالب، پخش خبرهای تازه از حادثه های مهم وظیفه اساسی ماست. کمک شما کاری ما را آسان‌تر می‌کند. پس با رقم وایبر رادیو آزادی 420 725 60 22 13 نوار، عکس و خبرهای خود را لطفاً بفرستید. رو می‌آوریم به موضوعهای دیگر. از روزی آغاز موسم تیرماهی دعوت امسال اما پیوسته درباره چگونه جریان گرفتن این معرکه در برنامه گزارش را پخش می‌کنیم. مطلب بعدی نیز بر پایه شکایت پدر یک نوزکر تهیه شده است. این ساکن بختر ادعا دارد پسرش که بیمار بود و برای طبابت از روسیه آمد، ماهی پیش اجباراً به خدمت برده شد. همگی بعد یک هفته سرباز نودعوت روی میز جراحی قرار گرفت. بعد از 7 روز خدمت بختاور را با درد شدید شکم به بیمارخانه یوری تاجیلی آوردند. او جراحی التهاب شدید کروده یا اپندیسیت شد. حالا وضعش را طبیبان میانه وزنین ارزیابی میکنند. میگویند او را پس از 14 ساعت خروج بیماری به بیمارخانه آوردند. 28 دویدن 33 همه جون بعد درد پیدا کردن خیلی بعد بگه همین اونجور نکردن همه درام گفتم خواب میریم اکه همجا هم قپی پریستو. خودی بختاور که 20 روز باز بیستری است میگوید درد در قسم شکمش چند ماه باز اذیتش میداد. همین درد هم سبب شد که او تابستان امسال بعد 2 ماه مهاجرت از روسیه به تاجیکستان برگشته است. گوزش بودم اپا همون نگوزکا بعد دروم عیب شد. همجا رفتم ایتا پیرات رفتم که بیو بچه پیرات رفتم پول قیمت برگفتم تو نمیکرمد کاز میکرد. ماه اکتبر بختاور در بختر ابلاغ شد و به گفته والدان در کمیسریات حربی به شکایت او گوش ندادند. خیروب دید گو اپیدیسی نیست. این گریجه باری وزمی اوچکاگی ایدرون داریدگیه ایرا ما سیتکا میمونیم. اول گو نمی لیچنیو را بگیرین همون لیچنیو را ما گرفتگیم هم دخترها همه هست. یکی مرا باور نکردن. بوده کدیدم بوزباله گفتنی صحت پیچه زدن روی کردن. نزدیکان بختاور میگویند پس از ابلاغ و از مقامات خواستند چند ماه به آنها مهلت دهند تا بختاور را طبابت و در حالت ضروری جراحی کنند. نزدیکان این سرباز را حالا تلاش‌ها برای دوباره به قسم حربی برگردانیدن بختاور نگران کرده است. امروز اومدن مجبور ماشین آوردن که ما میبریم کی جا میبرن بوده که من خورده نمیتونه خسته نمیتونه راگشته نمیتونه کی جا میبرن میره. مسئولین قسم حربی که بختاور در آن خدمت میکند میگویند تشخیصی پیش از خدمت معین کرد که او سالم بود. بیماری التهاب کروده هم به گفته آنها عاجلی است و در هر حالت میتواند کس به آن گرفتار شود. اگر بینن همه جاش باز باشه میگیرن خدمت میارن اونجا متخصص هم با این کمد همه متخصص کلان میروند نیستن و همه تحت نظارت ایپاجون خیلی کار شخصی وقتی که کاغذ می نویسن میارن البته ما در پیشنهاد میکنن ما کاغذ و این کمد هم میبینیم که اما والدان این جوان میگویند برای اثبات بیماری او سند پیشنهاد کردند که به نظر گرفته نشده است. آنها میگویند برای غیرقانونی و اجباراً به خدمت بردن فرزند بیمارشان به دادستانی حربی شکایت بردند. شما برنامه خبری رادیو آزادی رو تماشا دارید. در تاجیکستان نظر به یک سال پیش طلاق خانواده‌ها 11% زیاد شده است. در پشت این آمار خشک بخت برباد رفته هزارها زن تاجیک و سرنوشت صدها کودک می‌ایستد که به خود تمغه زنده یتیم را می‌گیرند. مقامات بانگ اضطراب می‌زنند. جامعه شناسان از پیامد بدی چنین روند هشدار می‌دهند. اما باز هم در اکثر موارد دخالت پیوندان به زندگی زن و شوهر رقم عائله‌های از هم پوشیده را زیاد می‌کند. سروینوزی روح‌الله و شهلوی عبدالله کوشش کردند سبب‌های نوستواری عائله‌ها را بیاموزند.
муносибати бад ва дахолати наздикони шавҳар сабаб шуд Фарзона пас аз 3 соли зиндагӣ аз шавҳар ҷудо шавад. шавҳараш ғайриинтизори ӯ баъд аз як баҳси навбатӣ тариқи телефон талоқашро дод. бо як орзу бо як нияти нек гӯшаки телефонро бардоштам. ба тарафам чизе нагуфту ҳамин хоҳиш кард ки фарзандамро хуб тарбияте хуб нигоҳ бин кун, ман талоқат кардам. Фарзона мегӯяд пас аз чанде ба додгоҳ даъват ва он ҷо расман аз шавҳараш ҷудо шуд. ҳарчанд бо ҳукми додгоҳ мебоист дар хонаи собиқ шавҳар маскун шавад, вале ба гуфтааш ҳамагӣ 2 соат дар он ҷо монд ва аз тарсу таҳдиди хонаводаи шавҳар ин маконро тарк кард. тағои шавҳарам ки маълумоти олӣ дошт гӯем ҳам хато намекунем. омадасту истифода маро тарс дод. ту ки ҳастӣ? ту ҳеҷ кас надорӣ. ту ба кӣ бозӣ дорӣ? ту як мурғи гуфтам гапоя вай карду. ману кӯдакамро пойлуҷ зада аз дар берун кард. бар асоси омори расмӣ ҳар рӯз дар тоҷикистон хонаводаи 34 зан мисли зиндагии Фарзона аз ҳам пош мехӯрад. ҳар рӯз ҳамин теъдод зан бешавҳар ва даҳҳо кӯдак ятим мегарданд. дахолати хонавода вазъи моливу иҷтимоӣ ва зӯроварӣ сабаб шудааст ки дар 9 моҳи соли равон беш аз 9000 оила аз ҳам ҷудо шуд. илова ба ин мушкилот муҳоҷирати кории мардон ба Русия як сабаби ҷиддӣ аз ҳампошии оилаҳои тоҷик шудааст. масъала сари тақсими молу мулк яъне ки ба вуҷуд меояд ва ҳангоме ки никоҳи расмӣ набошад ҳамун зан расман яъне ки ҳуқуқи дар оиди ҳамун ҳуқуқҳои молумулкӣ ва шахсии ғайримолумулкии худ ба суд муроҷиат карда наметавонад. коршиносон иллати афзоиши мавридҳои аз ҳампошии оилаҳоро дар омода набудани зану шавҳари ҷавон ба зиндагии муштарак ва аксари вақт якдигарро хоб надонистани онҳо медонанд. равоншиносон бошанд сабур ва таҳаммулпазир набудани ҷавононро аз сабабҳои аслии ҷудошавии оилаҳо медонанд. ҷавонои ҳозираи мо гапбадор нестанд. тамоман бори зиндагӣ гапи зиёдатӣ бардошт карда наметавонанд. ин аз калоноям вобастагӣ дорад. хайд мо дидем ки ҷавонои тарбия карданд дар кор. идея соҳибназарон ба ин боваранд ки бо гирифтани талоқ мушкилоти зиндагӣ барои аксари занон дучанд меафзояд. бештари онҳо ба нодорӣ дучор шуда вазъи иҷтимоияшон заиф мегардад. барфи аввалин роҳову дарахтони тоҷикистонро сафедпӯш кард. боридани барф аз шаби 21 ноябр оғоз ёфта имрӯз низ идома дошт. ҳарорати ҳаво аз 17 дараҷаи гармӣ ба 4 дараҷа паст омад. кумитаи ҳолатҳои фавқулодаи тоҷикистон аз сокинон ва меҳмонон хост ки дар ин рӯзҳо аз эҳтиёт кор бигиранд ва ба минтақаҳои кӯҳистонӣ сафар накунанд. дар бораи тағйирёбии ҳаво дар тоҷикистон бинобар ворид шудани ҳавои сарди арктикӣ маркази обу ҳавошиносии кишвар қаблан хабар дода буданд ва тавре як мусоҳиби зарангези наврӯз гуфт огоҳии пешакӣ ӯро ба сардиҳо омода кард. рости гап оиди ҳамин обу ҳаво аз интернет як ду рӯз пешакӣ дида будем. аз рӯи он нишондодҳо бояд як ду рӯз пешакӣ аллакай барф меборед. барои ин қадр тайёрӣ дида будем. роҳ чӣ хел буд? роҳ нақлиёт чӣ хел омадед? роҳҳо аз тарафи корвон омадем, бисёр хуб буданд. нақлиётҳои давлатӣ ма автобус кати омадем, бисёр мағз омадем. маъмулан дар барф чӣ вай шумо вай ба ташвиш меорад ҳамин зимистон ба масалан гармии хонаҳо ё роҳҳо ман чӣ бештар вай чӣ мекунед ки ҳамуна талош мекунед ки омода кунед ё чӣ? асосан пеш вақтҳо ҳамин нақлиёт камтар мушкилӣ дошт. ҳозир не, ҳозир ягон мушкилӣ нест оиди нақлиёт ба фикри ман. нағза зимистона нағз мекунед килотонаса? асосан уқане растига намедонам, ҳавои гарм ба ман бештар маъқул аст. ба бинандагони азиз 15 дақиқае ки дар ихтиёр доштем ба поён мерасад. то нашри суҳбату барномаҳои нав дар ҳафтаи оянда шумо метавонед аз вебсайти радио Озодӣ бо хабарҳои тозаи Тоҷикистону ҷаҳон ошно шавед. канали мо дар YouTube бо номи Озодӣ видео аст. навору гузоришҳои ҷолиб дар он ҷо гузошта мешаванд ҳама рӯза ва ҳар соат. ва агар майл доштед аз саҳифаҳои мо дар шабакаҳои иҷтимоӣ низ истифода кунед. барои шумо дар 2 рӯзи оянда истироҳати бо фароғат мехоҳем. то мулоқоти навбатӣ худо нигаҳдори шумо бошад.